میں ہوں تہاݙا اپݨا عبدالحمید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حمید ڄامپور۔ السلام علیکم دوستو، تساں ساݙا ہݨ جیڑھا نا چینل ݙیہدے پئے ہاوے حمید ڄامپور۔ تاں حمید صاحب وی ساݙے نال ہن، میں تہاݙا اپݨا بھرا عبدالستار زخمی۔ اڄ ہک چھوٹا جیہا ساݙا پروگرام بݨے پارک وچ آوݨ واسطے نا، سارے دوست ساݙے جتنا وی شہر دے ہن نا راجن پور دے، او کٹھے تھئے ہن۔ باقی 10، 15 جیڑھے بندے نا ساݙے او پچھلی سائیڈ تے تہاکوں نظردے پئے ہوسن، او جیڑھے نا ہک کرکٹ دی گیم بݨیندے کھڑے ہن۔ تاں باقی جیڑھا اڄ دا جیڑھا ماحول ہے نا، تہاکوں حمید بھی خود ݙسیسن۔ تاں چلو انہاں دی مہربانی، چلو اپݨے ٹیشن دے اتے نا ساکوں وی تھوڑا جیہا انوائٹ کیتے نے۔ تاں حمید بھی اڄ دا جیڑھا پروگرام ہے، او ݙسیسو بھی کیڑھے مشن تے تساں اتھاں آئے ہو؟ بس ایاں ٹرݨ پھرݨ آئے ہوں۔ میں بھل ڳیا ہاں۔ تاں میرے دوستو، ہݨ تساں جیڑھے نا سارے کیمرے ݙیہدے پئے ہوسو نا، تے حمید بڑا ہک پریشان ہے، کیونکہ او کلھے ہک نا کمرے وچ ٻہہ تے ویڈیو بݨیندے ہن۔ تے میرے خیال ہے زندگی دی پہلی جیڑھی نا ویڈیو انہیں دی نا، اے سنگتی سارے نال ہن، سارے نا راجن پور، ڄام پور، داجل دے سارے دوست موجود ہن۔ تاں اساں ہݨ آپ انہیں کوں سوال پچھسوں بھی حمید بھائی کوں بھی اساں جمعے دے بعد جیڑھی ساݙی پالیسی بݨی بھی اڄ دی بھی، او تہاکوں پالیسی دے بارے ݙسیسن بھی اتھاں آ تے کیا انہیں انجوائے کیتے، کیا کھادے، سنگتی دے جیڑھے ایندے نال اڄ یار ہن نا، او یار وی اپݨے ڳݨویسن تہاکوں سارے وارے وارے دے ناں۔ حمید بھی جتنا تیرے دوست ٻیٹھے ہن نا، اے سارے دا ناں ساکوں ݙسیسن وارے وارے بھی۔ اے جیڑھے ہک پچھوں ٻیٹھے، ہک کھوپڑی نظردی پئی ہے۔ اے ہے عبدالساجد سر۔ ٹھیک ہے، انہیں دا اے کتھوں دے نے ݙسیسن ہݨ؟ اے سئیں ڄام پور دے نے۔ ڄام پور دے نے۔ اے چہرہ ݙسا، اے کون ہے؟ سئیں اے ڄام امجد صاحب۔ ٹھیک ہے، اے ٻڈھڑا ݙسیسن نا؟ ہاں، ٻڈھڑا ہے، ٻڈھڑا ہے، ڄام ٻڈھڑا ہے۔ پروں ہک سنگتی ٻیٹھے تے او ݙس۔ اے سئیں ندیم خان ہے دل۔ ٹھیک ہے، پروں ہک ٻیا ساݙا نوجوان ٻیٹھے۔ اے سئیں ڄام پور چوں ہے، ساجد حسین۔ تے تساں ہݨ جیڑھا نا میکوں ایں ݙسو اپݨا حمید بھائی، ہݨ یاریں دوستیں واسطے کیا اڄ دا کیا منگوایا کیا ہے؟ میرے خیال دے وچ اے یار، اے پاپڑ منگوائے سے۔ پاپڑ دی مہنگائی، پچھلے سال ٻہہ تے اسی کٹھے کھادے سے، ہیں جاہ تے ہݨ 10 روپے دا، او 10 روپے دا، اڄ 40 روپے دا پیکٹ دا۔ ٹھیک ہے۔ ہݨ ولا ہیندے کیا تہاݙے کی ہے رائے بھی جیڑھی 10 دی چیز گھندے ہاسے، ساکوں 40 روپے دی ملدی پئی ہے، تاں ہوندی ہک کیا رائے ساکوں او ݙسیسیں اپݨی ایندے نا۔ او کیا ݙسواں یار تیکوں؟ بھی مہنگائی کیا ہے ہوندے، کیا نہیں ہوندے اچ؟ مہنگائی ڈھیر ہے یار، ہݨ کیا کرو، ہݨ ہر شے مہانگی ہے۔ اچھا۔ تاں اپݨے جتنا بھی تیرے ہݨ ناظرین ہن یا جتنے تیکوں فالو ݙیہدن اتے تلے ہنیں واسطے کی پیغام ݙے اپݨا، بھی کیا انہیں کوں کرݨا چاہیے، کیئں انجوائے کرن؟ جی ہݨ تساں ماشاءاللہ جمعہ اڄ پڑھ تے آئے ہو۔ ہاں۔ او الا نا، اتھاں الا گھن۔ ہݨ بریک لا۔ اچھا حمید بھی، ہݨ یکے سنگتی دا آئے ودن، کشا کھوا پلوا ہنیں کوں کیتی ہے وے خیر نال؟ سئیں کیتی ہے سے، دروازے کلفیاں کھادین سے، بوتل پیتی ہے سے۔ اچھا کلفی the rate ݙس میکوں اڄ۔ کلفی یار مہانگی ہے۔ چوکھے دی؟ اڳے 10، 20 دی ہئی، ہݨ تاں 100 روپے دی۔ 100 روپے دی۔ سر ہݨ کلفی تے خوش کیتی وی؟ نہ، نہ، بوتلاں پیتی سے، ہݨ چپس گھنݨ ڳئے جوان۔ اچھا، اے بوتلاں وی پیتی، امجد بھی بوتل شوتل پیتی ہے کہ بمبو ہن؟ نہ سر، بوتل پیتی ہے۔ اچھا، کیڑھی بوتل پلوائی ہے تہاکوں؟ کوکا کولا ہے۔ کوک دی بوتل پلوائی ہے۔ ولا ہوں کوں بابی۔